کہ جیویں او آپ سݨائے، ایویں اوندی شاعری سݨیندی ہے۔ بھرپور تاڑی نال استقبال کریسو سائیں راشد مظلم، سائیں راشد مظلم۔ سوہݨا ہی ہے۔ مسائیں ݙسی جو سوہݨا ہی ہے۔ السلام علیکم۔ توجہ نال مرشد۔ بسم اللہ مرشد، بسم اللہ۔ مخالف سمت تیں اپݨا سفر نہ کر۔ بہت اچھے، بہت اچھے راشد۔ مخالف سمت تیں اپݨا سفر نہ کر، ایویں توں آپ کوں پکھرو پکھر نہ کر۔ واہ واہ۔ مخالف۔ مخالف سمت تیں اپݨا سفر نہ کر، ایویں توں آپ کوں پکھرو پکھر نہ کر۔ نوھی دل وچ محبت جھئیں عقیدت تاں، نوھی دل وچ محبت جھئیں عقیدت تاں، تلاوت رائیگاں نہ کر، نمازاں بے اثر نہ کر۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ قطعہ ولا پڑھو۔ واہ، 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 واہ۔ مخالف سمت تیں اپݨا سفر نہ کر، ایویں توں آپ کوں پکھرو پکھر نہ کر۔ باقی صاحب، شعر۔ نوھی دل وچ محبت جھئیں عقیدت تاں، واہ، واہ، واہ۔ تلاوت رائیگاں نہ کر، نمازاں بے اثر نہ کر۔ بس، بس، بس۔ ہجر دیاں چوٹاں جھل جھل ہݨ تک ڈھل ڳیا ہوندا۔ زندگی موت دے ہتھوں ہر کے ول ڳیا ہوندا۔ میں حیران آں ماس دا ٹکڑا اتنا پکا، دل دی جھا تیں پتھر ہوندا ڳل ڳیا ہوندا۔ غزل دا حکم ہے دوست دا۔ دوستاں غزل سݨی ہوئی ہے۔ ہائیں ݙوہائیں قیدی اساں، میں آر ہاں او پار ہے۔ رسمیں رواجیں دی ساݙے درمیان وچ دیوار ہے۔ ہک ٻئے دے دل وچ رہ کرئیں، ہک ٻئے کیتے لوہندے ودوں۔ میں آپݨی وچ گار ہاں، او آپݨی وچ گار ہے۔ مفلسی احسان تھی ڳیا تیݙا میݙی ذات تیں۔ تیں ݙسایا ہے میکوں اے یار اے اغیار ہے۔ مفلسی احسان تھی ڳیا تیݙا میݙی ذات تیں۔ تیں ݙسایا ہے میکوں اے یار اے اغیار ہے۔ ہن قبر جیندی تے اڄ لنگر نیازاں رات ݙینہہ۔ ہن قبر جیندی تے اڄ لنگر نیازاں رات ݙینہہ۔ ایویں لڳدے بکھ توں مر ڳئے شخص دی دربار ہے۔ بس کر تے نت منڈھوں کنوں کھیݙاں کھیݙن جانیاں۔ بس کر تے نت منڈھوں کنوں کھیݙاں کھیݙیندن جانیاں۔ کجھ تاں مٹھا احساس کر، اے کھیݙ نئیں اے پیار ہے۔ کجھ تاں مٹھا احساس کر، اے کھیݙ نئیں اے پیار ہے۔ ہے گناہ مایوس تھیوݨ، نا امیدی کفر ہے۔ ہے گناہ مایوس تھیوݨ، نا امیدی کفر ہے۔ بے آس تھی کے جیوݨا بیکار ہے، بیکار ہے۔ کیا آکھ سڳدے ہیں اوکوں، اے ٹھیک نئیں، اے ٹھیک ہے۔ کیا آکھ سڳدے ہیں اوکوں، اے ٹھیک نئیں، اے ٹھیک ہے۔ کہیں دی مرضی دا نہیں محتاج، او مختار ہے۔ ہائیں ݙوہائیں قیدی اساں، میں آر ہاں او پار۔ ہے ہر کوئی ݙردا شام کنوں، میکوں مین دے ٻاہر توں ݙر لڳدے۔ ساݙیاں واڑیاں اینجھی جھا تیں ہن، ہر ویلھے نہر توں ݙر لڳدے۔ کوئی قہر وی قہر دا ہوندا ہے، میکوں قہر دے قہر توں ݙر لڳدے۔ اڳے مذنب جنگل ݙریندے ہن، ہݨ وسدے شہر توں ݙر لڳدے۔ کوئی تسا تسی روہی تیں، کوئی منݙیاں چا ڳئے بکھ کولوں۔ کوئی رکھ آئے ڳاہݨے ڳاہݨے وچ، کوئی ویچ وٹا ڳئے بکھ کولوں۔ ساݙے مال دا مذنب اے حال اے، او وی کھیر سکا ڳئے بکھ کولوں۔ رڄ بکھڑی ہن پردھان ساݙے، ساݙے حق وی کھا ڳئے بکھ کولوں۔ اور آخری بند۔ ساݙی ہک پکدی ہئی ہر ویلھے، ہئی ڳالھ ہکا جݙاں ہک ہاسے۔ ساݙی ہک پکدی ہئی ہر ویلھے، ہئی ڳالھ ہکا جݙاں ہک ہاسے۔ ہر وار خطا تھی ویندا ہا، ساݙے دشمن دا جݙاں ہک ہاسے۔ کئیں ووئے کر تے الوایا ہا، میکوں یاد ݙیوا جݙاں ہک ہاسے۔ اساں ہک ہک مذنب نہ تھیسوں، تئیں آکھیا ہا جݙاں ہک ہاسے۔